بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ میں لائٹ موڈ وچ میں تہاݙے نال تھوڑا گفتگو کریساں۔ آئیڈیاز ہوندن کہ اڄ فلاں سبجیکٹ they اتے ڈسکس کریسوں، لیکن تریجھا چوتھا ݙینہوار ہے کہ ہٹ کے ویڈیو بݨاوݨی پوندی ہے۔ ہک ساݙے وسیب دے وچ بندہ ہا، اللہ اونکوں جنت جا ݙیوے، گزار ڳئے شودا، 30، 35 سال، 40 سال پراݨی ڳالھ ہے۔ اڳے ہوندے ہن پراݨے لوکیں دے دھوہیں۔ بھا ٻال ٻہے نا، وستی والے سارے یا کوئی نال والے ہمسائے وی آ ٻہندے ہن، پالا ہی سیکے نہ ٻیٹھے، ڳالھیں وی کرے نہ ٻیٹھے۔ کوئی کتھوں دی ڳالھ سݨواوے ہا، کوئی کتھوں دی ڳالھ سݨواوے ہا۔ پچھے او جیڑھا جوان ہا، او کتھائیں چوری تھی ویا، کتھائیں واردات تھی ویا، کتھائیں لڑائی تھی ویا یا کوئی فسوڑی والا معاملہ تھی ویا، او اس طرح دا تاثر ݙیندا ہا کہ اے میݙا تھیا ہویا کم ہے۔ ہݨ لڳی نے سٹ، لڳے نے پتہ، مطلب اس قسم دی ڳالھ کریندا ہا۔ اڄ کل تاں ساݙے اپݨے یوٹیوب چینل ہے نا، اساں کیمرے دے سامݨے آ ٻہہ کے تے شروع تھی ویندوں۔ کمیونیکیشن دا دور کائنا ہا، لوکیں کنوں ڳالھیں پہنچدے ہن۔ کہیں دی شاید چوری تھئی پئی، پچھے کسی ݙیکھ میݙا کھلا لڳا پئے نے۔ اوہا ڳالھ پڄدی انہاں تک پُنی ہے۔ اے پراݨا رواج ہے ساݙی پنجاب پولیس دا کہ ہک دفعہ تہاݙا کہیں ڳیڑ اچ ناں آ ڳئے، پچھے کتھائیں جو کجھ تھیسی، پہلے تہاکوں چیسن۔ اوں غریب خدا دے ساری عمرہ کھلے کھادن۔ 10 دے وچ ہی حتیٰ کہ اوندا ناں آ ڳیا۔ کتھائیں کوئی واردات تھی ویا، پہلے ہوں کوں چاوݨ پولیس پڄ ویندی ہئی۔ اے حالانکہ پورا وسیب ڄاݨدا، او شودا کریندا کجھ کائنا۔ او اپݨی زبان کنے جیڑھا ہے نا، اے سارا عذاب اپݨے اتے مسلط کیتی ودا۔ ہک جوان ویندا پیا روڈ کنارے، سعید منڈا ٻیٹھا اپݨے کہیں دوست نال۔ اوکوں آکھدی، "اے جوان ݙیہدا پئیں جیڑھا ویندا پئے؟" اوں آکھیا، "ہا۔" "ہاں جی، میکوں کجھ آہدا ویندے؟" اوں آکھیا، "کجھ کائنا۔" اوں آکھیا، "میکوں ولا ای نہیں وی بھمدا، توڑے میکوں کجھ نہیں پیا آہدا۔" اے ہک حقیقت ہے، دنیا دے اتے کجھ لوگ ایسے ہوندن جنہیں کوں تساں جتنی چنڳے یا اچھے بݨ ونڄو، پسند کائنی ویندے۔ جے جیڑھی وی کوشش کر گھنو۔ مطلب اے کوئی ذہنی ملاپ آ گھنو نہیں تھیندا انہاں دے نال۔ تہاݙا پیئر نہیں بݨدا، تساں جتنی ہی اچھے تھی ونڄو، تساں کݙاہیں وی انہاں دے کلوز نہ تھی سڳسو یا انہاں دی ہمدردی یا قربت نہ حاصل کر سڳسو۔ اے بائی ڈیفالٹ جیڑھا ہے نا، اے سمجھ گھنو سافٹ ویئر which کوئی ایشو ہوندا ہے۔ تمہید میرا خیال ہے ایہا کافی ہے۔ میں ویسے تو دنیا دے ہر مایوس انسان نال مخاطب ہاں، لیکن کجھ دیر پہلے رابطہ تھئے میرے یوٹیوبر ہن چاچا اسلم کھوجی، انہیں دے نال۔ انہیں دی پریشانی ݙیکھ کے میں انہیں دے نال مخاطب ہاں۔ چاچا، پہلے پھل میرے طرفوں قبول کر، ذہن کوں فریش کر اور میری ڳالھ کوں غور نال سݨیں۔ ممتاز طارق ایویں ڳالھ کائنی کریندا رہندا۔ گزارش ہے کہ یا تاں بانگ ݙیوݨ سکھو حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ والی، جو اذان جو نہ ݙیوݨ ݙیون، سویر نہ تھیوے۔ ڳالھ کرݨ دا سلیقہ آوݨا چاہیدا ہے، نہ آوے سلیقہ تاں بندے کوں چپ رہݨا چاہیدا ہے۔ اے بری ڳالھ ہے، کوئی ٻیا آکھے توں چپ کر۔ پہلی ڳالھ تاں جیڑھی کر ݙیواں، گزارش ہے میݙی کہ اڄ کنے اڳوں تے اے مایوسی آلیاں ڳالھیں، زندگی ختم کرݨ آلیاں، رولے آلیاں، اے نہیں کرݨیاں چاہیدیاں۔ جوان ہووݨ دا ثبوت ݙے، مچور آدمی، ٻالیں ٻچیں آلیں، بلکہ ݙاݙا بݨیا کھڑا ہوسیں۔ جوان ڳیا ٻیٹھا کہیں دے ڈیرے دے اتے، تے مال مینہ ڳئوں ہووے نا، اصول ہوندے، جیڑھے ویلے وٹیا بندہ یا مختلف آدمی ݙیکھ ٻہے نا، توجہ ݙے کھڑدے جانور۔ جوان ݙٹھے مینہ میں تاڑی کھڑی ہے۔ پچھے میزبان کوں پیا آہدے، یار، اے مینہ تیݙی میکوں بھڑدی ہے۔ اوں آکھیا، یار، میݙا جانور ہے، میں ایکوں ڄاݨدا ہے، اڄ تائیں بندیاں کوں کائنی بھڑی۔ تیں نال نہیں بھڑدی، توں ایزی تھی پئے۔ لحظہ جنبے، وت آکھے، یار، تیݙی مینہ بھڑدی ہے میݙے نال۔ اوں آکھیا، وے یار، نہیں بھڑدی، تسلی کر۔ تریجھے دفعہ جیڑھے ویلے ہوں کوں آکھیس، اوں آکھیا، وے شریف آ، تیکوں کیویں محسوس تھیندے جو اے بھڑدی ہے تیݙے نال؟ اوں آکھیا میں جیڑھے ویلے دا آیا ٻیٹھاں، اے مینہہ میݙو تاڑی کھڑی ہے، اے میݙے نال بھڑدی ہے۔ ٻئی تاں کوئی کم دی ڳالھ ݙساں۔ امریکہ دے وچ جیڑھے مجرمیں کوں سزائے موت ݙتی ویندی ہے، اے وی فیصلے وچ لکھیا ویندے کہ اینکوں کیڑھے طریقے نال موت ݙیوݨی ہے۔ اینکوں پھاسی ݙیوݨی ہے، اینکوں نانگ کنے ݙنگواوݨے، اینکوں زہر دا ٹیکہ لاوݨے یا اینکوں بجلی دا کرنٹ لاوݨے۔ ہک آدمی کوں سزائے موت ݙتی ڳئی ہے، سزائے موت دے وچ لکھیا ڳئے اینکوں کوبرا نانگ کنے ݙنگوایا ونڄے۔ سائنسدانیں انتظامیہ نال رابطہ کیتے کہ یار اینکوں مریندے تے اونویں ہی وے، ساکوں ہک تجربہ تے کرݨ ݙیو۔ انہیں آکھیا ٹھیک ہے، کرو۔ جوان کوں جیڑھے ویلے مارݨا ہا، اوں ویلے آن کے کرسی دے اتے کمرے اچ ٻلہا ݙتے نے، اکھیں دے اتے ٻدھوا ݙتی نے پٹی۔ پیپر پناں ݙٹھے نے، چھوٹیاں چھوٹیاں ہوندیاں سویاں، جیڑھیاں کاغذیں کوں کٹھا کرݨ واسطے لیندن وچ، پیپر پن سݙیندن ایکوں۔ سائنسدان او ݙو ہتھ دے وچ پکڑ ٻیٹھے، اوندی پنڈلی دے وچ ایویں چبھوئن سی ݙوہیں سویاں۔ پرلے ذہن دے وچ ٻلہا گھدے کہ میکوں نانگ ݙنگ مار ݙتے۔ جبکہ چبھویاں اوکوں سوئی پناں ڳن۔ 20 منٹ دے بعد بندہ مر ڳئے۔ سوئی پناں چبھووݨ نال۔ ولا جیڑھے ویلے سائنسدانیں اوندے جسم دا تجزیہ کیتے، جیڑھا کوبرا سانپ دے وچ زہر ہوندے، اوہو زہر اوندے جسم دے وچ پاتا ڳئے۔ انہیں ایں تجربے کنے اے ثابت کیتے کہ انسان جیڑھی چیز دماغ دے وچ طے کر گھندے، اوندا دماغ اوہا چیز جسم دے وچ بݨاوݨ شروع کر ݙیندے۔ ہݨ توں آہدیں اے مینہہ میکوں بھڑدی ہے، اوٻا میݙے نال ایں پیا کریندے، اوٻا میݙے نال ایں پیا کریندے۔ کوئی بعید کائنی، توں ستا پیا ہوویں اپݨے کمرے دے وچ، اپݨے کھٹڑے دے اتے، اتھائیں تیکوں چھرکی آوے، تیݙا ساہ نکتھا ونڄے۔ اے فلانا آ ڳئے، فلانے میکوں ایں کر ݙتا ہے۔ خدا دا ناں من، ایں سرکل کنے نکل۔ ٹھیک ہے، ایں سرکل کنوں نکل۔ کوئی کہیں کوں کجھ نہیں کریندا۔ میں تیکوں ہک مشورہ ݙینداں۔ مشورہ اے ہے کہ تساں عمرے دے اتے ونڄو۔ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے در اقدس تے سر جھکاؤ، انہیں کنے اپݨے ذہن دل واسطے سکون منگو۔ کعبہ بیت اللہ شریف دے وچ کھڑ کراہیں تے اللہ کنے اپݨے غلطیاں دی معافی منگو اور آئندہ دا سکون منگو۔ اے او در ہے جتھوں نہ تاں کوئی خالی ولدے، نہ انہیں دی پہنچ کنے ٻاہر ہے۔ باقی اوٻا فلانا، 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 انہیں دی مدد امداد کشا کن وی، جیڑھی اوں در توں تیکوں امداد ملسی۔ سعید منڈے کنے آیا فقیر، اوں آکھیا خریت ݙے میکوں۔ اوں آکھیا کیدی خریت؟ وے تاں گھنݨی ہے میں کنے۔ اوں آکھیا وے خریت ݙینی ݙے، نہ تے میں زمین پٹھی کر سٹیساں۔ اوں اٹھی کریں لکڑ ماری ہے، اوں آکھیا کر ہاں پٹھی زمین اڄے، متاں تلواں پاسا حیا دا ہووے۔ توں چاچا ونڄ حج پڑھ آ، اوں دروازے توں تھی آ، متاں ولیں تے اسلم اتھوں جیڑھا ہے چنڳا نکلے۔ میݙا یقین ہے کہ توں تبدیل تھیا ودا ہوسیں۔ اتھاں رہ کریں تیݙے ہتھ کوں آرام نہیں ہوندا، تیکوں سکون نہیں ہوندا، توں یوٹیوب وچ بس نہیں کریندا۔ شاید مہینہ ݙیڈھ مہینہ جیڑھلے اݙاہیں ویسیں تے اے ساری دھوڑ جیڑھی اے ٻہہ ویسی۔ سارا طوفان تھم چکا ہوسی انشاءاللہ۔ اوں در دے اتے ونڄ، اتھائیں سکون وی منگ، اتھائیں معافی وی منگ، اتھائیں امداد وی منگ، تیکوں سب شے ملسی۔ باقی دنیا دے اتے جیڑھے وی پریشان حال لوگ ہو، انہیں کوں ممتاز طارق میسج ہے کہ کݙاہیں وی مشکلیں مصیبتیں کنے گھبرا کراہیں کفران نعمت کرݨ دا نہ سوچاہے۔ اے ایویں منہ آہدے چا، زبان آہدی ہے چا، مر ویسوں جان تے چھٹ ویسی۔ جیڑھی او اڳوں زندگی ہے، او ہمیشہ رہݨ والی ہے۔ جیڑھے بھوڳ اچ آ ویسو، ہمیشہ رہݨا ہے۔ ایہا چیز دماغ اچ رکھاہے۔ اللہ میݙے سارے بھراویں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھاہے۔ میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔